السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله الامين وعلى اله وصحبه اجمعين وعلى من اتبعهم باحسان الى يوم الدين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون الرئيس المكرم الأستاذ شرح السلفي فضيلة مدير الجامعة الأستاذ شيخ فيصل أحمد والأساطير الكرام والحضار المتسابقين والحكام وإخوتي في الله تعالى في هذه الجلسة الافتتاحية المباركة لمسابقة المهارة العلمية في تحفيظ القرآن، وتحفيظ المتون العلمية الشرعية، وقرل الشعر العربي، وهذه المسابقة، كما فهمتم، الآن هنا في هذه الجامعة إرشاد بالمملكة العربية السعودية الغراء أدامها الله فخرا وذخرا للإسلام والأمة المسلمة حتى قيام الساعة الكبرى أيها المستمعون الكرام تشرفوا لهذه المسابقة المباركة الإسلامية الملحقية الدينية بسفارة خادم الحرمين الشريفين بنيودلهي بتعاون مع جامعة الهند الإسلامية بمني أوتي ملبرم التي تحت جمعية الحكمة الإسلامية لولاية كيرلا، تخدم للدين، والدعوة والتوعية والإرشاد، منذ سنوات لأموم كيرلا وخارجها. ونحن في هذه الجلسة المباركة نحن أسرة الجامعة وجميع الأعضاء والمعاونون الذين حول هذه الجامعة في إنشائها وتربيتها ورعايتها وأهل كيرلا الذين لهم حمية دينية في الدعوة والإرشاد ونشر ثقافة القرآن وثقافة اللغة العربية، نحن نشكر أولا على إتاحة هذه الفرصة مرة ثالثة لهذه الجامعة. وإن شاء الله نحن ملتزمون بقيام هذه المسؤولية الكبرى بتوفيق من الله تعالى أحسن قيام وذلك خدمة للدين والقرآن ولغة القرآن اللغة العربية وفي هذه الجلسة المباركة نحن نعرف أن لمثل هذه المسابقات التي تجري عبر العالم في جميع القارات في العالم تحت إشراف المملكة العربية السعودية أهدافها نبيلة وسامية وهي نشر دعوة القرآن في العالم جميعا ونحن مع المملكة في هذه الخدمة الجبارة متواضعين وشاكرين الله تعالى ولا أطيل كلامي ഇരുശ്രവിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന രക്ഷിതാക്കളെ ഖുർആൻ പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന പ്രിയപ്പെട്ട മക്കളെ നിങ്ങളെല്ലാവരും ഒരു മത്സരത്തിൽ വിജയപരാജയം അത് രണ്ടുമുണ്ടാകും വിജയിച്ചു എന്നതുകൊണ്ട് അഹങ്കരിക്കാതിരിക്കുകയും പരാജയപ്പെട്ടു എന്നതുകൊണ്ട് നിരാശരാവാതിരിക്കുകയും ചെയ്തുകൊണ്ട് ജീവിത അവസാനം വരെ ഖുർആാനിൻ്റെ മഹിതമായ സന്ദേശം ജീവിതത്തിൽ പകർത്താനും അത് ജനങ്ങളിലേക്ക് എത്തിക്കാനും വഴിവിട്ടുപോയ മനുഷ്യ സമൂഹത്തെ നേരിൻ്റെ വഴിയിലേക്ക് നയിക്കുന്ന മാർഗത്തിൽ മുന്നിൽ നടന്നുകൊണ്ട് ലിൽ മുത്തഖീന ഇമാമ എന്ന സന്ദേശം പ്രാവർത്തികമാക്കാനും ശ്രമിക്കണമെന്ന് മാത്രം അറിയിച്ചുകൊണ്ട് അള്ളാഹുവിൻ്റെ നാമത്തിൽ ബിസ്മി ലാഹിറൻ റഹീം അഫ്തത്യഹു ആദിഹിൽ ജിൽസത്തൽ ഇഫ്തി താഹ്യ ബി തോഫി കിം അള്ളാഹി തല വസ്സലാമലൈക്കും വരഹമുലാഹി വരക്കാത്തൂ